ناظرين عوامي نيوز پاران اوهان کي ڪيمپ بريڪنگ ڏيندا هلون ته نارو اڇڙو ٿر ۾ عرب شڪارين ۽ پوليس ڳوٺاڻن جي مزاحمت باوجود تڪراري بلبل ڪيمپ ڀرسان نئين ڪيمپ قائم ڪري ورتي. نئين ڪيمپ شاهه مردان شاهه نالي سان ڀٽ تي قائم ڪئي وئي. پوليس جي ڪارواين سبب ڪيترائي ڳوٺاڻا گهر خالي ڪري ويا. ڳوٺ ڪرم راڄڙ، هنج ٺڪر، تڙ ستائو، پير بخش راڄڙ، خميسو خاصخيلي ۽ ٻين ڳوٺاڻن جا رهواسي دربدر چوپايو مال به رلي ويو. ناظرين عوامي نيوز پاران اوهان کي ڪيمپ بريڪنگ ڏيندا هلون ته نارو اڇڙو ٿر ۾ عرب شڪارين ۽ پوليس ڳوٺاڻن جي مزاحمت باوجود تڪراري بلبل ڪيمپ ڀرسان نئين ڪيمپ قائم ڪري ورتي. نئين ڪيمپ شاهه مردان شاهه نالي سان ڀٽ تي قائم ڪئي وئي. پوليس جي ڪارواين سبب ڪيترائي ڳوٺاڻا گهر خالي ڪري ويا. ڳوٺ ڪرم راڄڙ، هنج ٺڪر، تڙ ستائو، پير بخش راڄڙ، خميسو خاصخيلي ۽ ٻين ڳوٺاڻن جا رهواسي دربدر چوپايو مال به رلي ويو.